دوستو السلام علیکم۔ دوستو کیا حال ہے؟ ٹھیک ہے؟ خیریت ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ دوستو تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل، میں ہاں تہاݙا شاعر غلام مرتضیٰ۔ دوستو میں اڄ تہاکوں اے پیغام ݙیوݨ چاہندا ہاں جو میرا جتنا ویڈیو وی ہے نا، میں انہاں دے وچ کوشش کیتی ہم اور کوشش کریندا پیاں جو تہاݙے نال اوہا ڳالھ الاواں جیڑھی سچی ہووے، اور تہاکوں کھلواوݨ واسطے میں ڈھڳ سارے اوندے وچ مزاحیہ لطیفے، کھلݨ ہسݨ واسطے اور دینی چیزاں وی، مظہر مختیار درانی صاحب دے ویڈیو وی اوندے وچ موجود ہن، مفتی اعظم آل پاکستان۔ تے دوستو، تساں میرے نال تعاون کریندے پئے وے، تہاݙی کمال مہربانی ہے۔ میرے ایں چینل چلاوݨ دے وچ، میری سپورٹ دے وچ تہاݙیاں بہت زیادہ محبتاں ہن۔ میں تہاݙا بے پناہ مشکور ہاں۔ میرے کنے او لفظ کائنی جنہیں لفظاں نال میں تہاݙا شکریہ ادا کراں۔ تے ایویں ہک قطعہ تہاݙی نظر کریندا پیاں، ایویں ہجر دا قطعہ جو نہ خون توں میݙا نوچیں ہا، نہ غیر دو ول ول لوچیں ہا، میں اݨ کھٹ تیݙا نوکر ہاں، کجھ میݙے بارے سوچیں ہا۔ دوستو، میری ویڈیو اگر تہاکوں چنڳی لڳے تے میرے چینل کوں ضرور سبسکرائب کریسو، میکوں اپݨے کمال محبت دا ثبوت ݙیسو۔ میں ہی تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ السلام علیکم۔